سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. بسم الله الرحمٰن الرحيم هلي ادا ڏيرڪي شهر وارو بائي پاس وارو اينگرو گيٽ وارو مال پڙي وارو هلي آ هلي آ تڪڙ ۾ تڪڙ ۾ گاڏي تيار آ ادا مولا ڪو اهڙو گراهڪ ناهي مست پڄئون جيئن. ڀائو السلام عليڪم. وعليڪم سلام. ڀائو موٽر سائيڪل ڪرائي تي هلايو ٿا يا ائين؟ ها ادا ڪرائي تي هلائيندا آهيون باقي ائين بيٺا آهيون. ڀائو اهو ڏيرڪي شهر جو گهڻو ڪرايو وٺندا آهيو؟ اڇا ڏيرڪي شهر ۾ هلندؤ يا اورتي اوسي پاسي ۾؟ ڏيرڪي شهر ۾ اصل. ڏيرڪي شهر ۾ اسپيشل هلندي لوڪل؟ اسپيشل به ٻڌاء لوڪل به ٻڌاء. اسپيشل هلندي ته روپيا 300 روپيا ٿي، لوڪل هلندي 100 روپيو سواري جو آ. جيئن چئو بابا حڪم ڪر. ڀائو هي گاڏي پنهنجي اٿئي يا؟ پنهنجي آ يار ڇو؟ پنهنجي آ ته بيٺو آهيان نه روزي ڪيان ٿو، پرائي هجي بيهڻ ڏيندا. اڇا اڇا يار شيشو ته ماشاءالله وي آء پي هڻايو اٿئي. ها پوء شيء سٺي رکندا آهيون نه ڪرائي تي هلائيندا آهيون. ڀائو گهڻي جو مليو آ؟ اڙي يار ڪري ڇا ٿو شهر هلڻو ٿي يا شيشو وٺڻو ٿي؟ ڀائو اهو وٺڻو آ مان پنهنجي گاڏي وٺندس ان کي هڻائيندس اهڙو ئي اصل. اڇا 100 روپئي ورتو آ شهر اڏو ملندو آ. 100 روپئي ۾ ورتو اٿئي؟ ها. ڀائو اشارا به ڏاڍا تمام سٺا هڻايا اٿئي سين. يار ڪهڙو ماڻهو آ اڙي غيبا ته ماڻهو آ. اشارا هي سڀ شيء سٺي لڳل آ ڀاء. ڇا ٿو ڪري؟ ٽائر ته صفا ڪمزور آ. اڙي ڪري ڇا ٿو ڪمزور آ يا ٽائيٽ آ توکي شهر هلڻو آ نه. شهر ته هلڻو آ. ها پوء بس هل تنهنجو ٽائر سان ڇا اشاري سان ڇا يا هن شيشي سان ڇا آئيني سان. ڀائو ڪا ته ڌوڪو ڏئي بيهي. ڌوڪو نه ڏيندي منهنجا ڀاء مان روز هلائيندو آ روز شهر اچان وڃان ٿو روز سواري کڻي اڇا ٻئو سيٽ گهڻي جي وجهرائي اٿي. اڙي. ڪهڙو يار تون ماڻهو تڪڙو آ مانکي سيٽ بابا جيتري جي وجهرائي آ منهنجي آ نه توکي شهر هلڻو آ نه يار ڇو. ڀائو ڪمائيندو گهڻو آ. يار جيڪي به ڪمايان توکي ڇو ڏسان ڀلا مانکي اغوا ڪرائيندي ڇا. نه ڀائو اهڙي ڪا ڳالهه ناهي ماشاءالله وري به ٻڌاء نه. بابا چار 500 بچي ويندا آهن شڪر آ مولا جو. ماشاءالله يار اڄڪلهه ماڻهو واندا واندا گهمن ٿا وري 500 ڪمائي ٿو سٺي ڳالهه آ ڀائو تمام سٺي ڳالهه آ ڀائو هي ايم پي ٿري گهڻي جي ورتي آئي. اڙي يار لڳي ٿو تون ناشتو گهرئون نه ڪري آيو آ ڪري آئين ڇا ناشتو هڻائي ٻه ڏٺو ڇا ايم پي ٿري جيتري جي ورتي آ توکي شهر هلڻو آ ڪاڏي هلڻو آ. شهر هلڻو آ. هلڻو آ ته بس اها ڳالهه ڪر نه. ڇتو کڻي ڪيو ته يار روزي جو ٽيم آ ڏس هروڀرو. ڀائو آهين ڪاٿون جو اصل. يار مان جاٿو به آهيان دبئي جو آهيان دبئي اتو پاڪستان جو آهيان يار توکي نٿو نظر آ مان. ڀائو هي ڪڪ گهڻي جي ورتي آهي. اڙي نئين لڳي ٿي نئين. يار نئين ڪلهه وجهرائي آ ڪلهه وجهرائي آ توکي شهر هلڻو آ نه هلڻو آ. ڀائو هاڻي اهو ٻڌاء هلندس هلندس مگر اسپيشل جو ٻڌاء آخري آخري آئون سائين ڪجن لوڪل به ٻڌاء. بابا توکي ٻڌايو آ اسان جي زبان هڪڙي آ اسپيشل هلندي روپيا 300 روپيا لوڪل هلندي 100 روپيو. ڀائو 50 وٺجانء يار هاڻي ائين نه ڪر لوڪل هلندس يار ڪڏهن مار مار ٿو 50 تي او هتي ويهاريندومانء وارو کاوئي ٿو هتي ٽانڪي تي. يار هاڻي اسان هيڏا سارا جوان ٽانڪي تي ويا آهيون. پوء ڀاء جهڙي حساب جو ڪرايو ڏيندي اوڙي حساب جي سيٽ ملندئي نه. هيڏي تون ويهي ڏس هي ڪوچ تي ڄڻ ويٺو آهين اهڙي سيٽ مان وجهرائي آهي اصل. ها سائين اصل. هاڻي ڪم جي ڳالهه ڪر ڏس روزي جو ٽيم آهي. هي ٽائپا گهڻن جا وجهرايا اٿئي سين. اڙي ڪرين ڇا ٿو ٽاپن کي تون ڇڏ يار توکي هلڻو آهي روزي جو ٽيم آهي ڏس هروڀرو ڪنهن جي روزي ۾ ٽنگ نه هڻائبي آهي. يار بس. يار هي به ڀلا اٿس. يار هر شيء سٺي آ تون ڳالهه ڪر مقصد واري ڳالهه ڪر سٽو نه ڪر هروڀرو مانجو مٿو ڦيري ڇڏيو اٿئي. ڀائو هاڻي آخري فائنل ٻڌاء اسپيشل اسپيشل جو. ٻولي ڪهڙي سمجهندو آ چيني سمجهندو آ يا ويسٽ انڊيز جي ملڪ جي ٻولي سمجهندو آ. ڀائو هاڻي آخري ٻڌاء تون بس. ڀاء منهنجا روپيا 300 روپيا وٺندومانء اسپيشل جا 100 روپيو لوڪل لوڪل. ڀائو هاڻي هيڏي ڏس ناراض نه ٿي هلنداسين اسپيشل 300 کڻي بابا توکي ڏينداسين مگر هلنداسين جيڪو آهي ڏهن ڏينهن کان پوء. پوء هاڻي مٿو ائين مفت ۾ کاڌوئي 10 ڏينهن کان پوء اچي ها نه ڙي. ڀائو ريٽ پڇا ڪرڻ آيم يار ڇو ڀلا. هل جان ڇڏ پوء پڇي نه ريٽ هل نڪر صبح صبح جا گراهڪ اهڙا ٽڪريا. سڄو ڏينهن اسان جو اتي گذرندو، اهڙو چريو گراهڪ ٽڪريو. علي آباد ڏيرڪي شهر وارو، بائي پاس وارو، اينگرو گيٽ وارو، مالپري وارو، هليا هليا گاڏي تيار آ تڪڙ ۾. چريا چريا ٽڪر تان سواري وارا ماري ڇڏيا.